کرام خطاب کے لیے تشریف لاتے ہیں حضرت مولانا محمد طیب صاحب ہزاروی دامت برکات العالیہ خطیب پاکستان مولانا ابو بکر چشتی صاحب آپ نے تشریف لانا تھا مگر کوئی رکاوٹ پیدا ہوئی ہے اس لیے ان کی جگہ یہ بھی بادشاہ اللہ خطیب پاکستان ہے مولانا محمد طیب ہزاروی صاحب نعرہ تکبیر نحمده ونصلي ونسلم على رسول الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاء عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صدق الله مولانا العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الله والمتهم فيا ايها المشتاقون بالنور جماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وسلموا تسليما كثيرا كثيرا باواز بلند درود پاک پڑھ لو صلی اللہ علیہ بعد از حمد و صلات زینت مسند صدارت میرے طریقت راہبر شریعت فروردہ آغوش ولایت داہی قرآن سنت عالمی مبلغ سلام حضور قبلہ بابا جی میری مراد فخر السادات پیر سید محمد شبیر علی شاہ صاحب آستانہ علیہ نقشبندیہ مجددیہ چورا شریف رونق بزم عاشقاں استاد العلماء مفتی اہل سنت قبلہ مفتی صاحب رضی اللہ عنہ مسند تے بیٹھے جمیع وارثان جبیع مختار حضرات مشائخ عظام علماء کرام سنا بنانے شریف نسان اور جمیع وامستگان خانقاہ نقشبندیہ مجددیہ چورا شریف انتہائی قابل قدر بزرگوں دوستوں بھائیوں عزیز ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رب ذوالجلال دا لکھ لکھ شکر ہے اس خالق و مالک نے مصطفیٰ کریم دے جوڑیاں دا صدقہ بابا جی دا حکم مان کے تے مینوں وعدہ وفائی دی توفیق عطا فرمائی سبحان اللہ صحیح بات ہے
ਇਥੋਂ ਜਦੋਂ 6 7 ਮਹੀਨਾ ਸੇ ਆਈਦਾ ਤਾਂ ਸ਼ਡਿਊਲ ਬੜਾ ਟਾਈਟ ਹੁੰਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਸ਼ਖਸੀਅਤ ਇੰਡਾ ਪਿਆਰ ਕਰਦੀ ਹੈ ਹਾਲਾਂ ਮੈਂ ਸੱਚੀ ਬਾਤ ਕਹਿਣਾ ਮੁਰੀਦ ਨੂੰ ਗੋਲਡੇ ਛੇੜਦਾ ਅਕੀਦਾ ਦੇ ਬਾਬਾ ਜੀ ਨਾਲ ਦੀ ਇੰਡਾ ਪਿਆਰ ਸਫਕਤ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਰੇ ਫਕਰ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਹਰ ਬੰਦਾ ਇਹ ਸਮਝਦਾ ਜਰਾ ਮੇਰੇ ਨਾਲ ਸਭ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਪਿਆਰ ਹੈ ਬੇਸ਼ੱਕ ਹਰ ਮੌਕੇ ਤੇ ਆ ਖਾ ਪਾਕਿਸਤਾਨ ਹੋਵੇ ਖਾ ਜੋਰਬ ਦੀ ਕੰਟਰੀ ਹੋਵੇ ਇਤਿਹਾਈ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ کل انتہائی شفقت ورا محبت ورا حکم نامہ بذریعہ ٹیلی فون تو اپنے پیار والے انداز وچ جانی کتے ہو مکہ حضور میں بھر میں ہاں اج کتے ہو میں اکھے جی میں اوٹ ڈم دے کل میں اکھے میں یوٹن جانا فرمایا بابا جی دے نام دی نسبت تے کالے کپڑیاں والی سرکار تے کالی ساڑی والی سرکار اپنی مرضی نال اپنے مقام تے خود حاضر ہاں کسی دی سیٹ لین نہیں آیا اے بابا جی دا حکم علم رفق الادب دعا کرو اللہ تعالی نقش بندیاں دے اس وگلے سمندر وچوں سانوں وی چند قطرے لین دی توفیق عطا فرمائے بابا جی دے سائے ساڈے سراں دے ساتھ دے بے شک دا شکر اب ابے جی وقار گلی گلی اونچا اونچا نگر نگر بستی بستی ڈگر ڈگر جتھے ویکھو میرے نجوا اللہ کدی آمد دے جشن منائے جا رہے ہیں سردار دا ذکر ہو رہا ہے کدرے میلاد دے ناں تے کدرے سیرت مصطفیٰ دے ناں تے ٹائٹل بھاویں مختلف ہوویں ذکر کملی والے دا ہوے ذکر کملی والے دا بھاویں نام ہی من دے ہون تے رب آندا میں رب محمد آ میں تواڈے تو وی یار دا ذکر نہ کراں تے مینوں رب کے نیا کرم دا او رب ذکر رب دی سو منن والے وی اوندے نال دے وظیفے جپدے نے بات قرآن دی ام من شیئن الا تسبح بحمدہ سبحان اللہ او دی حمد بیان کر دی اے تے یارو جیڑی جیڑی شے سونے رب دا ذکر کر دی اے او رب دا حکم مان کے رب دے مائی دے تذکرے وی کر دی سبحان اللہ او دے محبوب دے درود دے نذرانے پڑھ دی اے اج دنیا دے کسے ملک دے اندر جڑ جاؤ جنہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا ہے او فقط اے نہیں دیکھنا کہ ربیع الاول دا چن چڑسی میں تائیں سرکار دا ذکر کرنا ہے او زندگی دا ہر ہر لمحہ غنیمت جان کے ہر رات نو میلاد دی رات سمجھ کے کملی والے دا ذکر کرنا ہے آج کرنے تے اے ہوئی سمجھ لیا طریقہ امنا دے لال دا بے شک زکات دے وے تے ہوئی سمجھ لیا طریقہ امنا دے لال دا جے طواف کعبہ کرے تا دی وے ہوئی سمجھ لے اے راہ کملی والے ہی دسیا ہے بے شک ایمان والے ہر گھڑی ہر لمحہ تو مصطفیٰ دے دید لئی تڑپنا بھی او دا ذکر بھی کرنا ہے اور اے نہیں کوئی مخصوص وقت رکھ لیا جے میں رب آندا صبح شام میرا ذکر کرو رب پھر آندا صبح شام میرے یار سے تذکرے بھی کرو ایمان والے آ جدو رب ذل جلال دے سونے حکماں نوں من لیندا بندہ تذکرے کردا ہے رب ذل جلال دے صبح شام دے ہر گھڑی ہر لمحہ آمنا دے لال تے درود و سلام بھی پڑھدا ہے اے نہیں ویکھدا کہ مینوں نیند آندی ہے پئی میں بیدار بیٹھیا اللہ دی قسم اٹھا کے میں جڑے اس شان مصطفیٰ دی لہر لگی ہے ایمان والے آ اے سبق دے گئے او سنیا جے دنیا تے بھی عزت
ਸਦਕਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾਹ
میں ربی الاول دی راحت آئے گی تے میں ذکر کرنا ربی نور دا چن چڑھنا تے ذکر کرنا گنے چنے دن نہیں گنے چنے دن نہیں گنے چنے دن نہیں ہر لمحہ ہر گھڑی ہر ساعت ذکر تے کملی والے دا ذکر رب آکھیا سونیا تیرا ذکر تے ہے ہی میرا ذکر
آج کل دو دن آن صبح خام خارا چھوڑے آنے نا خام خارا خام خارا وہ پختون خارا کیا آنے نا خام خارا کیا تے اوٹھے بڑے رولے بند کر دیا گے جلوس یہ نہیں ہو سکتا وہ نہیں ہو سکتا محفلہ روڑا دے نہیں اللہ دی قسم ایسا ڈکھرا بڑھ دے ہر ہر گلی ہر ہر کچھے میں سرکار دی محفل شروع ہو گئے اشرف المخلوقات نے انسان دے تے نبی دا غلام ہے سگو شان پڑھ تیرے
ਲੈ ਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਾਂ ਹਾਂ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਜਿਹੜੀ ਸ਼ਾਦ ਦੀ ਮੱਖੀ ਹੈ ਨਾ ਜਦੋਂ ਸ਼ਾਦ ਖਾਂਦੇ ਹੋ ਹਨੀ ਇੱਕ ਦਿਨ ਉੱਡਦੀ ਉੱਡਦੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਐਡੀ ਅਦਬ ਵਾਲੀ ਹੈ ਨਾ ਉੱਚੀ ਪਰਵਾਜ਼ ਰੱਖ ਕੇ ਨਹੀਂ ਆਈ ਨੀਵੀਂ ਰੱਖ ਕੇ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੀ ਅਦਬ ਨੂੰ ਮਲੂਜੇ ਖਾਤਰ ਰੱਖ ਕੇ سمجھ لے طواف محبوب پہ کر دیئے کملی والے دے گرد گیڑے کر دیئے میرے لجبالا کا رحمت للعالمین آقا دی نظر پڑی فرما شاد دیئے مکھیے پہ جا صحابہ کرام نے یہ نہیں آکھیا حضور اس نال گلاں کر دے یہ تو اڈیاں سن لیے یا تسی یہ نہیں جان دے ہو خدا دی قسم ہے صحابہ جان دے نے کملی والا تے ہو مقام کی بنی ہویا ہے آباد پری آندی ہویا آقا دے چوفیرے غلاما دیا دولیا آقا دے چوفیرے غلاما دیا آقا دے چوفیرے غلاما دیا دولیا ایک پیا سندائے لکھا دیا دولیا خالص لب لے تو کئی سنگی فون کر دے نے یہ خالص یاد آنی میں کہ پاپا کافراں نے ملک جو خالص لب جا سی ہے پاکستان جو نہیں لب دے ہی سارے گل کتے اور نکل جا سی دس نہیں وہ کیویں بڑھا لینی ہے طلب گئی اللہ سونیا مختلف پھلا تے لے کے انہاں دا رس کڈ لینے ہاں ایک تھان جمع کرنے کا قبلی بات ہے شاد بن جاندے ہیں پر میرے آقا نے غلاموں واسطے آسانی فرمائی تے سرکار فرماتے ہیں وہ شاد دی مکھی ہے تیرا شاد ہوندا بڑا میٹھا ہے کتنے مٹھاس دی وجہ کی ہے تو دے ہر پھڑ تے پینی ہے کسے دا ارگ دا ذائقہ میٹھا کسے دا پھکا کسے دا کڑوا تیرا شاد بڑا میٹھا ہوندا سو شاد دی مکھی دا جواب عرض کر دی قبلی والے آؤ جدوں سارا ارگ کڈ لینے آ ایک مقام تے
بٹھا ہو جاتا ہے میں تے حیران ہاں سی پھر سننے آں علماء تو علماء حق نے تے پڑھایا علماء تو بھی سننے آں اسی تے تنقید نہیں کر رہے اج شاہ تے بڑے فوائد بیان کرن گے تھاو جی بیماریاں دور ہو جاندیاں نے اب پھڑیا جے تے درود پڑھیا جائے اونوں شافی سمجھنا تے جے تے نام نالے شافی بنے اونوں کیوں شافی نہیں سمجھدا نصیبا والا بھکھا سدیائی ٹری جا رہے نے ٹری جا رہے نے
ਸਾਰੇ ਕਰਵਟਾਂ ਬਦਲ ਲਈ ਰਹਿੰਦੇ ਹੈ ਗਿਆ ਨਾ ਉਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਜੇ ਵੇਖਿਆ ਉਹ ਕਰਵਟਾਂ ਬਦਲਣ ਵਾਲੇ ਨੂੰ ਪਛਾਣ ਲਿਆ ਮੱਛੇ ਦੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਦੱਸੇ ਸਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹ ਖਾਬ ਦੀ ਕਾਫੀਅਤ ਵੇਖ ਕੇ ਆ ਗਏ ਉਸ ਬੱਚੇ ਦੇ ਸਰਾਣੇ ਖਲੋ ਕੇ ਫਿਰ ਆਲ ਨਾਲ ਸ਼ਬਕਤ ਵਾਲਾ ਹੱਥ ਫੇਰ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਬੱਚਿਆ ਉੱਠ ਨਸੀਬਾ ਵਾਲਿਆ ਉੱਠ ਮੁਕਦਰਾ ਵਾਲਿਆ ਖਾਣਾ ਖਾ ਲੈ ਨਸੀਬਿਆ ਵਾਲਿਆ ਖਾਣਾ ਖਾ ਲੈ ਬੱਚਾ ਸ਼ਾਗਿਰ ਨੇ ਅੱਖ ਖੋਲੀ ਤੇ ਵੇਖੀ ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਮੌਜੂਦ ਨੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਅਦਬ ਨਾਲ ਕਹਿੰਦਾ ਉਸਤਾਦ ਜੀ ਰਾਤ ਗਏ ਇਸ ਹਨੇਰੀ ਘੜੀਆਂ ਵਿੱਚ ਗੋਬਰ ਹੱਥਾਂ ਹਨੇਰਾ ਤੁਸਾਂ ਕਿਉਂ ਤਕਲੀਫ ਫਰਮਾਈ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਮੈਂ ਖਾਣਾ ਨਹੀਂ ਖਾਂਦਾ عمل میرا اتنا ہی ہے کہ میں جب سبق دا دور مکمل کر لینا لٹرلی بستر تے جانا نا تے سون تو پہلے 100 مرتبہ کملی والے دے درود و سلام پڑھ لینا گویا میں تے بہ کے سینہ مدینہ بڑھا کے سینہ مدینہ بڑھا کے کملی والے لطف آقا دے حضور اپنی عرضی پیش کردا رہنا کملی والے کملی والے کرم کی اس کو ہٹا دیں اس لیے کہ اس نے بڑی رکاوٹ بنائی ہوئی ہے ریڈ کلر کی ہے MX027HR جو حضرات لنگر کھانے کے لیے جا رہے ہیں برائے کرم آرام سے لنگر کھاتے جائیں اور پھر محفل میں آئیں اور ان کی بلا کا صدارتی خطاب ہوگا درود پاک پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم کرم کی نظر مجھ پر خدا رایا یا رسول اللہ میں تمہارا ہم میں تمہارا تمہارا یا اللہ
تجري تبحيرا تباجا
محبوب دا ذکر کرنے ہاں جدا رب دی کردا ہے او دا حکم مان کے شجر فجر ذکر کردے ہیں تے الحمدللہ شکر ہے میرے رب نے مینوں ایتھے بابا جی دا حکم مان کے اپنے ذکر تے اپنے یار دے ذکر دا موقع عطا کیتا اللہ میرا آپ دا سننا سنانا قبول تے منظور فرمائے قبلہ بابا جی دے سائے تا دیر ساڈے اسنا دے کام اور دم فرمائے واخر دعوانا ان الحمدللہ ماشاءاللہ خطیب پاکستان صاحب نے حق ادا کر دیتا آپ دے دو رنگ سن ماشاءاللہ ایک تے وہ عظیم شخصیت جنہاں نو آسرا باندھی دے نام نال پیار کیتا انہاں دی وی یاد تازہ کرائی اور خطیب پاکستان صاحب راجہ محمد ابوبکر صاحب انہاں دی وی یاد تازہ کرائی سبحان اللہ